بلوچستان ءِ سرکار ءُ ینگ ڈاکٹرانی نیام ءَ مذاکرات ءِ اولی مرحلہ سوبمند۔ سرکاری اسپتال ایمرجنسی سروس بحال، ینگ ڈاکٹراں اسپتال ایمرجنسی سروس ءُ ٹراما سینٹر ءِ بحال کنگ ءِ جار جتگ۔ سرکار ءَ ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس ءِ رہا کنگ ءِ جار جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مری ویل ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ، این ڈی ایم اے ءِ واکدارانی زوتاں طلب کنگ ءِ فرمان۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ مری ویل ءِ ذمہ وار ریاست ایں، این ڈی ایم اے چشیں مزنیں ادارہ اے، آئی ءَ کدی میٹنگ کتگ؟ اے بابت ءَ باید ایں مینجمنٹ پلان جوڑ کنگ بوتیں، قانون ءِ تہا این ڈی ایم اے ویلانی گردار کنگ ءِ تیاری ءُ ریسپانس ءِ ذمہ وار ایں۔ نیوی سیلنگ کلب ءِ دور دیگ ءُ پاکستان نیوی فارمز ءِ زمینانی پچ گرگ ءِ فیصلہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ نیول گولف کورس ءَ سی ڈی اے دئیگ ءِ ہم فیصلہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ پاکستان نیوی ءِ نیمگ ءَ انٹرا کورٹ اپیلانی سر ءَ کیس گوشدارگ ءِ واستہ بینچ جوڑ کنگ بوتگ۔ انٹر کورٹ اپیل ءِ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ چیف جسٹس اطہر من اللہ ءَ 7 ءُ 11 جنوری ءَ آمدگسی فیصلہ کالعدم کنگ ءِ دزبندی کتگ۔ مزن وزیر ءِ پارلیمانی کارانی سلاہکار ڈاکٹر بابر اعوان ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ وہدے سرکار اتکگ، ملک ءِ دیوالیہ بوہگی بوتگ۔ نون لیگ ءُ پیپلز پارٹی ءَ 13 رند ءَ I am F ءِ گورا وام زرتگ۔ ملک ءِ راجدپتر ءِ گیشتر وام دو مزنیں سیاسی گلاں زرتگ۔ I am F ءَ لین ءِ نہاد ءَ 5 کلدار گیشی ءِ لوٹ کتگ، سرکار 1 کلدار ءُ 40 پیسہ ءِ سرا تپاک کتگ۔ نواز شریف وہدے پاکستان ءَ بوتگ، آئی ءِ پلیٹلیٹس ہمک روچ جال شتگاں۔ درملک ءَ آئی ءَ ہچ علاج نہ کنائینتگ، بلے آئی ءِ پلیٹلیٹس شر اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ ہندوستانی فوج ءَ گوستگیں سال ءَ 210 کشمیری شہید کتگ۔ میان استمانی برادری ہندوستان ءِ ریاستی ناشرکاری ءِ نوٹس ءَ بزوریت۔ ہندوستان ءَ گوں اقلیت ءَ سلوک جوان نہ اِنت۔ اے بابت ءَ میان استمانی برادری سہی ءُ سرپد کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ ایف آئی اے منی لانڈرنگ مقدمہ ءِ ہلاف ءَ درخواست واتر زورگ ءِ بنیاد ءَ خارج کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار منی بجٹ ءَ گران نہادی ءِ بجٹ ءِ بستار ءَ آرگ ءَ اِنت۔ منی بجٹ ءِ سبب ءَ گران نہادی ءَ 12.30 درسد گیشی کئیت۔ درست زاناں کہ منی بجٹ گران نہادی ءِ سونامی کئیت، گران بھائی ءِ ریکارڈ جوڑ کنگ ءَ پد ہم دعوی کنگ ءَ کہ پاکستان دمگ ءِ ارزان تریں ملکے۔ حیدرآباد ءُ ٹنڈو اللہ یار ءَ کچہیں شراب ورگ ءَ بیران بوتگیں مردمانی کچ 21 ءَ سر۔ زہریلہیں شراب ورگ ءِ سبب ءَ بازیں مردمانی چمانی روژنائی ہم شتگ۔ ٹنڈو جام پولیس ءَ کچہیں ترندیں آپ بہا کنگ ءِ الزام ءَ دو جتا جتائیں مقدمہ نبشتہ کتگ ءُ کچہیں ترندیں آپ جوڑ کنوکیں یک ملزمے دزگیر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ منصوبہ ءِ کولبند مہلوک ءِ دیما کئیت، بنجاہی سرکار ءَ مزنیں قربانی داتگ۔ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءِ 25 درسد ءَ گیش شیئر رسیت۔ 30 ءَ بگر داں 40 ارب کلدار ہندی مردمانی واستہ ہرچ کنگ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 6 کلدار ءِ گیشی باز ترسناکیں۔ اگاں تیل ءِ بحران پیدا بوت، ذمہ وار سرکار ایں۔ پیٹرول ءِ نہادانی گیشی ءَ پد گران بھائی دو سری بیت، ہمک روچے یک نوکیں ویلے پیش کئیت، سرکار ناکامیں چیزے نیست۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ پنچ مردم بیران، 3013 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 28992 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,12,267 بوتگ۔ آرمی جنرل قمر جاوید باجوہ ءَ گوں کانگو ءِ کمانڈر ءِ جی ایچ کیو ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگ ءِ سیکورٹی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ کانگو ءِ کمانڈر ءَ پاکستان ءِ سلاہ بندیں فوج ءِ بوشت ساڑتگ ءُ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ ایمنی ءِ برجاہ دارگ ءِ ہاترا بازیں قربانی داتگ۔